سائين منهنجا سنڌوء مان ڪئنال نڪتا ته سنڌ بنجر ٿي ويندي ۽ اها اٽل حقيقت آهي. اچو ته گڏجي آواز اٿاريون ۽ روڊن تي نڪري اچون ڇو ته سنڌو اسان جو جياپو آهي ۽ جيڪڏهن پاڻي ويو ته پاڻ سڀئي مري وينداسين. اهڙي حوالي سان محبوبا جو پڇيل سوال ۽ عاشق جو ڏنل جواب ناري پٽ جي نوجوان شاعر ۽ قلمڪار محمد بخش راڄڙ جو سدا ملوڪ نظم اوهان سمورن ساڻيهه واسين جي نانء. پڇي ٿي ڪئنال نڪتا ته ڪهڙا نقصان ٿي پوندا؟ آسودي اکين سان نهاري چيم ته چري لاڙ اتر ڪاڇو سمورو ٿر ٿي ويندو، سرسبز زمينون بنجر. ها سرسبز زمينون بنجر، نڪي نوريء جي نظارن جي ڳالهه رهندي، نڪي مڪليء جي منارن جي ڳالهه رهندي. ساهت ۾ وڪوڙجي هر ساهه ويندو، جنھن سنڌوء سان نباهه ٿيندو. وري توکي نه ملنديون ڪڏهن ڪنڌيء تي بيٺل سکين جون ٽوليون، نه ڏسندين اکين سان مهراڻ جون ڇوليون، نه رهندو پکي ڪو، نه سندن ڪي ٻوليون، هي تنھنجي حسناڪي ۾ جيڪو اثر آ، امر سنڌ منھنجي جي مٽيء جو اثر آ. ها امر سنڌ منھنجي جي مٽيء جو اثر آ، هي انڊلٺي انداز، هي بخملي لباس، هي سانوري ڪڻڪ رنگي رنگت. جيئن ڇڻيل گل پٽ تي ڪريل، تيئن ٿي پوندين دز جي مثل تون گلشن گلن جو ٺاهيو آ، هي هرج ٿورو سوايو آ، هڪ ڏينهن اکين سان سڙندي ڏسندين ۽ پنهنجي پاڻ سان وڙهندين. ها هڪ ڏينهن اکين سان سڙندي ڏسندين ۽ پنهنجو پاڻ سان وڙهندين ۽ تون ويهي ڏسجان وڻجاري، ڪو نه هوندي هر طرف گلزاري، سڪي مٽي جڏهن ويندي، پڪي تباهي تڏهن ٿيندي، پوء ٻيلڙا کنيل ٽولي ۾، ڪامڻي ڏسندين، پريت جا پير ڌوئيندي، نئين پدمڻي ڏسندين، نه ماروي جي ديس ۾، تون ٻانڌڻيء جي ويس ۾، تون نئين مالڻي ڏسندين، ۽ نه ئي ڪا والڙي ڏسجي. اهي راڳن سندو سرگم. اهي راڳن سندا سرگم، اهي سازن سندا ردم، فقيرن جي واتان تون ٻڌندين، نظر ناري ڏي ڪندين، قطب تاري ڏي ڪندين. وفا جا غزل جهونگاري، نئين ڌنار ڪوئي ملندئي، آهيان مفلس محمد بخش، ڪيئن سمجهايان تون ئي ڏس. چري سڪي جي درياهه ويندو، حياتي هي کٽي ويندي، ساهه هي کٽي ويندو، درياهه جي کٽي ويندو، ساهه هي. کٽي ويندو.